ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ جۇمھۇرىيەتچى ئەزاسى ماركو روبىئو 7-ماي كۈنى تىۋىتتېردا ئۇچۇر يوللاپ، خىتاينىڭ ئاتاقلىق ژۇرنالىست ۋە شائىر، شىنجاڭ مەدەنىيىتى ژۇرنىلىنىڭ سابىق باش مۇھەررىرى قۇربان مامۇتنىڭ ئىز دېرىكىنى بېرىشنى تەلەپ قىلغان. ماركو روبىئونىڭ ئېيتىشىچە، ئامېرىكا بېيجىڭنىڭ ئۇيغۇر مىللىي كىملىكى ۋە مەدەنىيىتىنى ئۆچۈرۈپ تاشلاشقا ئۇرۇنۇشىنى جاۋابكارلىققا تارتىشى كېرەك ئىكەن. قۇربان مامۇت 2017-يىلنىڭ ئاخىرلىرى ئۈرۈمچىدىكى ئۆيىدىن ئېلىپ كېتىلگەن 4 يىلدىن بېرى خىتاي ھۆكۈمىتى ھازىرغىچە ئۇنىڭ ئائىلىسىگە ئىز دېرىكىنى بەرمىگەن. دائىرىلەر بۇ يىل ئۇنىڭ تۇتقۇن قىلىنغانلىقىنى ئېتىراپ قىلغان بولسىمۇ، بىراق يەنىلا ئۇنىڭ ھايات-ماماتلىق ئەھۋالىنى ئاشكارىلىمىغانىدى. ماركو روبىئو تىۋىتتېردىكى ئۇچۇردا شائىر ۋە ژۇرنالىست قۇربان مامۇتنىڭ خىتاي كومپارتىيەسى ئۇنى ئاتالمىش شىنجاڭ قايتا تەربىيەلەش لاگېرىغا قامىغان 4 يىلدىن ئارتۇق ۋاقىتتىن بېرى ئوغلى بەھرام زىنتاش بىلەن سۆزلىشىپ باقمىدى. بىز بېيجىڭنىڭ ئۇيغۇر مىللىي ۋە مەدەنىيەت كىملىكىنى يوقىتىشقا ئۇرۇنۇشىنى جاۋابكارلىققا تارتىشىمىز كېرەك، دېگەن. خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى خەلقئارانىڭ دىققىتىنى قوزغىغان بىر پەيتتە، خىتاي يەنىلا شەرقىي تۈركىستاندىكى زىيانكەشلىك قىلمىشلىرىنى داۋاملاشتۇرۇۋاتقان بولۇپ، يېقىندا ئابدۇخېلىل ھاشىم ئىسىملىك بىر ئۇيغۇر تىجارەتچىنىڭ تۈرمىدە شېھىت قىلىنغانلىقى ئاشكارىلاندى. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان بىر كىشىنىڭ ئىستىقلال خەۋەر بۆلۈمىگە يەتكۈزگەن ئۇچۇرىدا ئاشكارىلىنىشىچە، 2 كۈن ئىلگىرى ئۇنىڭغا غۇلجىلىق تىجارەتچى ئابدۇخېلىل ھاشىمنىڭ ئۆلۈم خەۋىرى يېتىپ كەلگەن بولۇپ، خىتاي دائىرىلىرىنىڭ ئابدۇخېلىل ھاشىمنىڭ جەسىتىنى تۈرمە ئەتراپىغا كۆمۈۋەتكەنلىكى مەلۇم بولغان. ئابدۇخېلىل ھاشىم 1962-يىلى غۇلجىدا تۇغۇلغان بولۇپ، 1992-يىلدىن باشلاپ قازاقىستان بىلەن شەرقىي تۈركىستان ئارىسىدا تىجارەت قىلىشقا باشلىغان. خىتاي دائىرىلىرى ئۇنى پەرزەنتلىرىنى دىنىي مەكتەپتە ئوقۇتتى دېگەن باھانە بىلەن 2017-يىلى جازا لاگېرىغا سولىغان. ئۇ جازا لاگېرىدا 2 يىل تۇتۇپ تۇرۇلغاندىن كېيىن، 2019-يىلنىڭ بېشىدا سوت ئېچىلماستىن، قانۇنىي تەرتىپلەرسىز 19 يىللىق كېسىلىپ، كۈنەس تۈرمىسىگە قامالغان. گېرمانىيە پارلامېنت ئەزاسى ماركۇس بۇخېيت 5-ماي ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىدا ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرىنىڭ خۇاۋېينىڭ 5G تورىنى ئىشلىتىشكە چەك قويۇپ، خىتاينىڭ جاسۇسلۇق ھەرىكىتىنىڭ ئالدىنى ئېلىش كېرەكلىكىنى بىلدۈرگەن. سپاتنىك خەۋەر ئاگېنتلىقىنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە بىلدۈرۈشىچە، ماركۇس بۇخېيت ياۋروپا ئىتتىپاقىدىكى بىر قىسىم دۆلەتلەرنىڭ خۇاۋېيدىن ئەنسىرىمەيۋاتقانلىقىنى، باشقا دۆلەتلەرنىڭ بولسا خۇاۋېينىڭ جاسۇسلۇق ھەرىكىتىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بازاردىكى رەقىبلىرى بىلەن رىقابەتلىشىشكە يول قويمايدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۇ يەنە ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىغا خۇاۋېينىڭ 5G تېخنىكىسىنى قوبۇل قىلىشنى رەت قىلغان ياۋروپا دۆلەتلىرىنى خىتاينىڭ جازاسىدىن قانداق قوغداشنى ئويلاشقانلىقى ھەققىدە سوئال قويغان. ئامېرىكا خۇاۋېينى خىتاي ھەربىي ۋە ئاخبارات ئورگانلىرى بىلەن ھەمكارلىشىپ، ئابونتلارنى نازارەت قىلىشى مۇمكىنلىقى ھەققىدە بەزى دۆلەتلەرنى ئىزچىل ئاگاھلاندۇرغان ۋە بەزى دۆلەتلەرنىڭ خۇاۋېينىڭ ئۇل ئەسلىھە ۋە ئۈسكۈنىلىرىنى ئىشلەتمەسلىككە قايىل قىلغان. بىر تۈرلۈك تەتقىقات نەتىجىسىگە قارىغاندا، خىتاينىڭ يىللىك پارنىك گازى قويۇپ بېرىش مىقدارى دۇنيادىكى باشقا تەرەققىي تاپقان دۆلەتلەرنىڭ ئومۇمىي قويۇپ بېرىش مىقدارىدىن يۇقىرى سەۋىيەگە يەتكەن. ئامېرىكىغا جايلاشقان ئاقىللار ئامبىرى رودىيۇم گۇرۇھىنىڭ مۆلچەرىگە قارىغاندا، 2019-يىلى دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدا قويۇپ بېرىلگەن كاربون 4 ئوكسىدنىڭ 27 پىرسەنتىگە خىتاي مەسئۇل بولۇشى كېرەك. ئامېرىكا 11 پىرسەنت بىلەن ئىككىنچى ئورۇندا تۇرغان بولۇپ، ھىندىستان تارىختا تۇنجى قېتىم 6.6 پىرسەنت بىلەن ئۈچىنچى ئورۇندا تۇرغان. جۈمە كۈنى ئېلان قىلىنغان تەتقىقات دوكلاتىغا قارىغاندا، خىتاينىڭ بۇلغىما قويۇپ بېرىش مىقدارى 1990-يىلدىن بۇيان ئۈچ ھەسسە، يېقىنقى 10 يىلدا 25 پىرسەنت ئاشقان. ھەپتە ئاخىرىدا يەر شارىغا چۈشۈشى مۆلچەرلەنگەن ۋە دۇنيادا ئەندىشە پەيدا قىلغان راكېتا ھەققىدە تۇنجى قېتىم ئىپادە بىلدۈرگەن خىتاي، راكېتانىڭ بۇزغۇنچىلىق ئېھتىماللىقىنىڭ ئىنتايىن تۆۋەن ئىكەنلىكىنى ئېلان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن راكېتانىڭ بىر قىسىم زاپچاسلىرىنىڭ ئاتموسفېراغا كىرگەندىن كېيىن كۆيدۈرۈۋېتىلىدىغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دېدى: ئاۋىئاتسىيە پائالىيىتى ۋە كىشىلەر ۋە يەر يۈزىدىكى پائالىيەتلەرگە زىيان يەتكۈزۈش ئېھتىماللىقى ناھايىتى تۆۋەن. ئۇ يەنە دائىرىلەر تەرەققىياتنى ئاممىغا ۋاقتىدا خەۋەر قىلىدۇ، دېدى. ئۇزۇن سەپەر 5B ناملىق تيەنخې مودۇلىنى توشۇيدىغان راكېتا 29-ئاپرېل خەينەن ئارىلىدىن قويۇپ بېرىلگەن بولۇپ، خىتاينىڭ ئالەم پونكىتىدىن ئايرىلغاندىن كېيىن ئوربىتىدىن چىقىپ كەتكەن. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئوستىن ئىلگىرى ئۆزلىرىنىڭ راكېتانىڭ ئوكيانغا سوقۇلۇشىنى ساقلاۋاتقانلىقىنى بايان قىلىپ، راكېتانى يوقىتىش پىلانىنىڭ يوقلۇقىنى ئوتتۇرىغا قويدى. ئوستىن راكېتانىڭ چۈشۈپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقارغان خىتاينى بىپەرۋالىق قىلدى دەپ ئەيىبلەپ، ئالەم بوشلۇقىدا مەشغۇلات قىلىۋاتقانلارنىڭ بىخەتەر ۋە ئېھتىياتچان ھەرىكەت قىلىشى كېرەكلىكىنى ئاگاھلاندۇردى.